مجوانین هجار و جگلک شاده طایبتیش بو واگن جنکو خوندنا خو قنادن د آستا هرما کردستان د پلیم بلند ورگرتم یک جوان دویما زانسته سیداف صدردین الاستودیو میوانا منه بخیراتی سیتاف سیتاف هستی تو چنه دست فکر ده بزانم هستی که زر خوشم هیا وصف نکریا یعنی بو کود سر بکبه روزی چند ساعت دخوند مثلا كساعات دو دستم پیدا کرد حتی دا دنستم حتی 5 سپینی هر دستم جبو سرکفتن یعنی خواندن زور گرنگه خواندن زور گرنگه نسنه چی باشی زور گرنگه یعنی باش کاتا کی شوام بنوی مشکل زور صاف دبیر بخیندنه خینه چی باشیش بکی زور یعنی بردوام بی یعنی روزک افوشت زور ور نگری یعنی محاوله بکی چند زیاتر بخینی باشتر درجت باشتر داری پیوندین خواندوان شاگرد و ماموستا چند گرنگه مامۆستا زۆر گرنگە یعنی ئەگە بڵێم سەتا شێستی بەخۆتە سەتا چلی مامۆستا یارمەتی دەدا کە شەرح دەکا دەبی زۆر باش تێڕاگرێ مثلا مامۆستاکە پێدەڵەگەنە بە خۆت دانیشی بخێنی هیچ سێ ناگێ بەس مامۆستاکە یارمەتێکی زۆر باشە لە تەڵەبەی بتان دەرجێکی باش بێنێ دەژی چی خوێندنا زەیدەتر حەست کردژێکی ژان دیسیپلینا فیزیک فیزیا ئەحیا و کیمیا یعنی عەلمیەکان بەس فیزیا زیاتر بەڵێ تخوازی ببی چی ناخواه سیتا؟ ارمانجی تو چیه؟ حزم نیو بم دکتور دکتور؟ بله دکتوری چه؟ بخوام همه دکتوری دلی بم دکتوری دل بله قیاماتش بوی خوندوانان چیه سیتا بگو استد خوینن؟ بله نامه تو بو خوندوانان چیه مثلا اوانی که استماعینا و یعنی دوری دو من ان شاء الله اوانیش بخین درچی زور باشتینن اوانی که او سال سبششن ان شاء الله اوانیش زۆر باش بخین و هەوڵ بدەن ئینشاڵڵا وانی یەکەم و دووەم و سێم بەدەستێن بەڵێ سیتاڤ وەکی دنجی دخوازم وەیەکێ بزانبم کو یان نها سەرکەفتنێکی مەزن وە بەدەست خست ئەف سەرکەفتن وەکی گەنجین کوردستانی ji بۆی پێشە ڕۆژێ فکرێتە چنە ji بۆی پێشە ڕۆژی خۆ بخینم یعنی زیاتر بخینم بخۆم زۆرم حەز لە خوێندنە يعني هرتسم بخينم هركما like دكتورة بينم إن شاء الله ماستري بينم وهذا خوش دبينم هر سركفتي بسيتافت في شروجي دشي سباسكو تلقانا سپاس دکم